وايد على الموضوع. بقى بيخاف كان صغير بعد. جبان جبان يخاف. راح جايب شو اسوي، راح يصير على القناة ماله بعد. بعدين دوس اثنين اي شيء ودوس ورجلين شلون ضحي يعني شو ورا ورا ضحي على رجلي على رجلي مثل بويس. انا عباس خايف جوان، خايف ينزل، يريدون يعلموه ما يعرف، ما يقبل، يبكي. شاد جبان. هذا عباس خايف، يجي حتى يشيله بس ما يشيله، بس يجي من يمه. القفاز. انا بعرف اسبح، انا بصير اسبح. جوا اذنك، جوا اذنك، اوكي؟ من تنزل راسك الرجل الثانية اوتوماتيكيا تمام؟ صراحة نطبقها جوا بالمي، يلا. ما راح علينا، ايش قلنا؟ ايدينا هيجي، رجلنا واحد مرفوع، وننزل راسنا جوا، اوكي؟ شوف، اقول لك شغله، اسمعني. تاخذ نفس تاخذ هنا، لا تحبس نفس هنا. ليش تسوي هاي غلط. تاخذ نفس هنا من بطنك، تمام؟ اسحب نفس شهيق. شهيق. اوكي. ثلاث مرات تسحب نفس، اوكي؟ طريقة صحيحة، تسحب ثلاث مرات نفس، تحبس نفس بعدين، تمام؟ ثلاثة. لا لا لا، رجليك لا تحركها، لا تحرك رجليك هسه. لا لا تحركها. بس اصلا غير ما اقدر اسوي كذا. ما تشنج ايدي، ما تشنج ايدي. افتح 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 افتح، باع عليه، بس باع عليه شلون؟ ينزل راسي، الرجل الثانية راح تعرفها، باع عليه. بس انزل مرة دحل مرة واحدة، ما عجبك بعدين لا تنزل. يعني ما تعلم يجي. يلا ما علينا، كان نعلم اخوه احسن، كاميرا خفية كاميرا. قال اخوك ارجع من هذا الجوان ضلينا نحاول وياه كثير، حاولنا كثير، حاولنا وياه ما قبل، ما تعلم، ما قبل، ما قبل، ضل يبكي ما نزل الماي. هذاك واقف غادي، شوف حسين شلون يلعب بالماي. عميق، هذا انا ايدي جوا. ايدي انت من تسالني ارفعك بايدي. دحل جرب مرة واحدة، اذا ما عجبك بعد لا تسوي، اذا غرقت انت اطلع وخلي ابوك يوديك عنه، خوش؟ يلا مرة واحدة جيب بطنك. انزل انا كلك ما اريد. تعال بس تعال شوف. خذ نفس. خذ نفس. يا عم يا ابن عمك اسمع من يعني متعلم. اخذت؟ يا عم متعلم. شوف الجبان، شوف الجبان شلون يفلت. جبان. هذا الجبان قام ينهزم. ما علي بيك، ما علي بيك، انا ما علي بيك، روح. روح يلا، روح روح، ما عليك بيه، روح ما عليك بيه، روح. ليش تخاف؟ هو بين الماء. إيه من تخاف ما تتعلم. مرة رايح المكان حتى موجود، ارجعوا الفيديو القديم وتشوفوه، دوروا فيه. عباس اليوم جبناه المرة الثانية قال انزل، ونازل بالماي طبيعي، هو حسين تشوف الماي طبيعي تعود، بس خل اشوف يعني ينزل مكان اعمق ولا لا، راح انزله وياه.